المتقين، والصلاة والسلام على من كان نبيا آدم بين الماء والطين، وآله الطيبين والطاهرين وأصحابه الكاملين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تیری ابتداء انتہا سب بھلی ہے، مقدم محمد مؤخر علی ہے. مولانا بتا رہے سن بھی میں نے بہت بڑی کتاب شیعہ دے رد وچ لکھی ہے، بڑی خوشی ہوئی. اج ساڈی بھی حاضری ہوئی میرے تو پہلے خطیب اہل سنت حضرت مولانا اورنگزیب واس فرما رہے سن. مینوں کچھ نہیں فرمایا گیا بھی کی بیان کرنا ہی، اپنے نظریے نال ہی، کیونکہ روٹین یہ چل دی آ رہی ہے. اے پڑھیے حضور قرآن پڑھیا جاوے تے قرآن تے بھی داد ملنی چاہی دیئے. اللہ ارشاد فرماندا سبحان اللذی، سبحان اللہ، اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياتنا انه هو السميع البصير. سبحان الذي، سبحان دا معنی پاک، الذي موصول ہے اس دا معنی او پاک ہے. او کون ہے؟ اچھی بولو. لفظ اللہ ایک واری آکھو 400 سال دے گناہ معاف ہو جاندے. کیڑا نام برکت والا، سب آکھو پاک ہے او اللہ. اچھی بولو اللہ. کون ہے؟ مانا خود بخود بن گیا سبحان اللہ. جس ویلے تیرا تے میرا نبی براق تے چڑھیا، رب نے نظر محبت نال ویکھیا، فرمایا سبحان اللہ. ذرا ذوق نال آکھو سبحان اللہ. تے جسانے ہی اپنی مسنون ویکھیا کہ سبحان اللہ. حضور علماء بیٹھے ہو، فضلاء بیٹھے ہو، میں تے انہاں دے دروازیاں دا درجوزہ گھر ہاں. کاریگر اپنی مسنون دیکھ کے خود آ کے سبحان اللہ، وہ کتنی اعلیٰ چیز بنی ہوئی ہوگی. تصویر وچوں مصور نظر آندا، مسنون وچوں سانے نظر آندا، جز وچوں کل نظر آندا، فرا وچ اصل نظر آندا ہے، ذرے وچ سورج نظر آندا ہے، قطرے وچ سمندر نظر آندا ہے، شاگرد وچ استاد نظر آندا ہے، مرید وچ پیر نظر آندا ہے، اور مصطفیٰ وچ خدا نظر آندا ہے. سبحان اللہ. تصویر نہ ہوندی تے مصور دا پتہ نہ لگدا. کیا بات! حضور توجہ.
تصویر نہ ہوندی تے مصور دا پتہ نہ لگدا، مصنوع نہ ہوندا تے سانے دا پتہ نہ لگدا، نقش نہ ہوندا تے نقاش دا پتہ نہ لگدا، جز نہ ہوندی تے کل دا پتہ نہ لگدا، فرا نہ ہوندی تے اصل دا پتہ نہ لگدا، ذرہ نہ ہوندا تے سورج دا پتہ نہ لگدا، قطرہ نہ ہوندا سمندر دا پتہ نہ لگدا، شاگرد نہ ہوندا استاد دا پتہ نہ لگدا، مرید نہ ہوندا پیر دا پتہ نہ لگدا، اور مصطفیٰ نہ ہوندا تے خدا دا پتہ وی نہ لگدا. کر پاؤں تک تنمیر ہی تنمیر ہے، جیسے منہ سے بولتی قرآن کی تفسیر ہے، میں بے حیرت ہے یہ دنیا مصطفیٰ کو دیکھ کر، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، جی مانا بنیا سبحان اللہ. سبحان اللہ، جس ویلے تیرے تے میرے نبی نو جبرین نے براق تے بٹھایا، رب نے نظر محبت نال ویکھیا، فرمایا سبحان اللہ. میں آخیا مولا تیرا محبوب براق تے چلیا، تو کیوں آ گیا سبحان اللہ؟ اس نے آخیا مووی بڑے نبی بنائے نے، پر ایو جہا نبی کوئی نہیں بنیا. میں نے بڑے رسول بنائے نے، یہو جہا رسول کوئی نہیں بنیا. میں نے بڑے مرسل بنائے نے، یہو جہا مرسل کوئی نہیں بنیا. میرے ورگا خدا کوئی نہیں، اور اندے ورگا مصطفیٰ کوئی نہیں. سبحان اللہ سبحان الذی یسری، حضور ایک ماں کا بیٹا ہوے، اندر دل میں منگ ہوں مولا، ایک کدن جوان ہوے گا، ایک کدن لاڑا بنے گا، ایک کدن گھوٹ بنے گا، ایک کدن دولا بنے گا. دن گزرتے گزرتے گزر گئے، بچہ جوان ہو گیا، دولا بن کے گھوڑی تے چڑھ کے ماں نو سلام کرنا، اما جی سلام ہے. ماں نے اس مقام نو ویکھیا، فرمایا سبحان اللہ، پاک او اللہ جس نے یہ دن دکھایا میرا پتر لاڑا بن کے آیا. حضور اس مقام نو ماں ویک دی تے کہندی سبحان اللہ، با ویندا تے کہندا سبحان اللہ، دادا ویندا تے کہندا سبحان اللہ. جبریل نے جس ویلے تیرے نبی نو بٹھایا براق تے، جبریل دی چیخ نکلی، مولا ایتھے ماں کوئی نہیں جڑی آ کے سبحان اللہ، ایتھے باپ نہیں جڑا کے سبحان اللہ، ایتھے دادا نہیں جڑا کے سبحان اللہ. پر میں جبریل کوئی گل نہیں، ماں نہیں تے نہ ہووے، باپ نہیں تے نہ ہووے، دادا نہیں تے نہ ہووے، میں خدا ہو کے کہنا سبحان اللہ. حضور توجہ، سبحان الذی اسری، اسری یسری اسران، اسرا دا مانا راتی سیر کرانی. میں کہ مولا دینے لے جاویں آ، ابو جال تے ابو جال دی اولاد ویکھ کے سڑے تہا نا، مگر تو آ کے راتی آ جا. فرمایا راتی اس واسطے لے گیا کہ صدیق تے زندیق دا فرق نکل آوے. نہ لئیو مینوں نہ دل غیب، میراج غائب دے وچ ہوے تے مومن غائب تے ایمان لے آؤں. میرے نبی کریم علیہ السلام سویرے میراج کر کے آئے، صحابہ موجود نے، ادو نے فرمایا راتی اللہ نے بڑا کرم کیتا، جبریل آیا، میکائیل آیا، اسرافیل آیا، اسرائیل آیا، براق آیا، رف رف 70,000 فرشتہ آیا، مینو لاڑا بنا کے لے گئے. میں بیت المقدس میں نبیوں کی امامت کی، پہلا آسمان، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھٹا، ستواں عرصہ الہی تے بہ کے اپنی اکھاں نال رب نو ویکھ کے آیا. حضور نے فرمایا صحابہ مندے ہو؟ انہوں نے اج جوڑے عرض کی تھی، سونے جنہ اکھیاں دل بھر دیتا. ذرا جاؤ
جنا اکیاں دل بر دیتا او اکیاں تک لئیاں تو ملے اون تے دل بر ملے آ ہن آساں پج گئیاں سبحان الذي يسرى اسرا یسری اسران میں نے کہا چلا مولا 27ویں نو لے گیو 14ویں نو لے جانو تاکہ تیرے محبوب نو ویکھنا آسان ہو او آندا ہے ہنیرے ہو تسی اپنے تے گمان کردے ہو او ہنیرے ہو تانو ہنیرے وچ کوئی نظر نہیں آندا تے کہندے ہو میرے محبوب نو وی نظر نہیں او پاگلو جتھے دائی یعنی اللہ بے نہیں وسرا جم منیرا جتھے سراج منیر ہی چڑھ گیا ہوئے گا اتھے ہنیرا ریا کتھے ہوئے گا سبحان الذي اسرى بعبده مولوی جی ہاں جی اے دیکھو نا عبد آکھیا سو عبد عبد بمانا بندہ بندہ بمانا بشر میں آکھیا عبد دا مانا بندہ نہیں اتنے علماء بیٹھے نہیں عبد دا مانا بندہ نہیں بشر نہیں عبد دا مانا عبادت کرن والا قرآن کہنا بلے بادوں مکرمون اے سارے فرشتے میرے بندے نے تی حضر جی عبد اس واسطے بھی آکھیا حضر میں بالکل اہنے شروع کر دینا مقام عبد اس واسطے کیا کہ انہاں بیلیاں نے آکھنا جسم نہیں گیا روح گئیے روح گئیے روح گئیے اللہ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ پاگلو روح نہیں گئی نال جسم بھی گیا ہے او بندے نو لے گیا اپنے بندے نو لے گیا تینو سمجھ نہیں آئی اپنے نو لے گیا تینو کادی تکلیف ہے کیا بات تے ہر کوئی اپنے نو لئی پھردا ہے سبحان الذي اسرا بعبده اپنے بندے نو لے گیا حضور اگر توجہ فرماؤ گے تے بڑا مزہ آ جائے گا 27ویں معراج دی رات آئی میرا نبی چھٹی چادر تان کے عشاء ویلے سو گیا سبحان اللہ حضور او سونا سو گیا جڑا عمر دیاں ساریاں راتی جاگدا رہیا یا ایھا المزمل قم اللیل قرآن پڑھیا جاوے تے قرآن تے بھی داد ملنی چاہی دیئے اذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا جتھے قرآن پڑھیا جاوے ایمان والیاں دا ایمان ہور زیادہ ہو جاندا ہے او سو گیا جڑا ساری عمر دیاں راتاں جاگدا رہیا یا ایھا المزمل قم اللیل اے رات نو اٹھن والیا اے کملی اوڑن والیا رات نو جاگیا کر ساری عمر دیاں راتاں جاگن والا اج عشاء ویلے سو گیا میں عرض کی دی آقا ساری عمر دیاں راتاں جاگ دے رہے ہو اج عشاء ویلے کیوں سوں گئے فرمایا اگے مینوں ہوندا اشتیاق ہوندا سی اج او نو میرا اشتیاق اگے میں ہوندا منتظر ہوندا سا اج او میرا منتظر ہو گیا ہے اگے مینوں دی ضرورت ہوندی سی اج او نو میری ضرورت ہوئی ہے کیا چلو ضرورت تو پاکی سی انتظار تا سا سونا میرا نبی کریم علیہ السلام تو سنا آکو سبحان اللہ سو گیا
ادھروں آ رہی آئی فرمایا یا جبرائیل ہو حضور توجہ ہے نا حضور توجہ ہے نا یا جبرائیل خود علم الہدایت ہدایت دا جھنڈا پکڑ لے یا میکائیل خود علم القبول قبولیت دا جھنڈا پکڑ لے یا اجرائیل لا تک بے دل لروا اجرائیل کسے دی جان قبض نہیں کرنی میں کیا مولا جدن دے بنایا ہی یہ ماردہ پھردہ ہے جلے گھر بچ وڑ جاندہ ہے تباہی پیدا کر دیندہ ہے آج انہوں بھی چھٹی مل گئی وجہ کی ہے فرمایا رات حضوری ہے موت وچ دوری ہے یہ میں نہیں برداشت کر سکتا کہ ادھر میرا یار مراد سے چلیا ہوئے تے کسے گھر دے وچ بہنا دیا بھی ہو دیا جھنڈیاں نو روندا ہے ملا جھنڈیاں نو روندا ہے او جھنڈے لائی جاندا ہے علماء بیٹھے نے قسم خدا دی سیرت البی مواہب دنیا نوارے محمدیہ خصائص کبرا اللہ تعالیٰ نے فرمایا جبریل پہلے آسمان تے لکھ دے نوری قلم دے نال نوری آیت لکھ دے اشتہار میرا جن نبی دا چھاپ دے مولا کی لکھا فرمایا ہو واللذی ارسل رسولہ بالہدا محبوب دا میلا آئے بولو محبوب اے محبوب دا میلا آئے اے محفل سجائی رکھنا او دے آن دا بیلا آئے اکھو دے آن اے محبوب دا میلا آئے محبوب دا میلا اوے محفل نو سجائی رکھنا اوے جس ویلے جاوے تے تاویں جھنڈے سبحان اللہ دی آوے تے تاویں جھنڈے اما جان فرمانی رائی تو سلاست عالمین علمن بالمشرق و علمن بالمغرب و علمن على ظهر الكعبه تے اما فرمان دیے میں مشرق میں جھنڈا ویکھیا میں مغرب میں جھنڈا ویکھیا میں کعبے دی چھت تے جھنڈا ویکھیا میں کیا مولا آوے تے تا جھنڈے جاوے تے تا جھنڈے 70 بار فرشتہ لے جا رہا ہے ذات دے نال انہوں نے آکھیا تینوں حالی بھی پتہ نہیں لگا محبوب نے آنا ہے محبوب نے آنا ہے راہوں کو سجانے ایندو آقا کے غلاموں کو اب عید منانے ایندو سرکار کی آمد ہے سرکار کی آمد ہے محفل کو سجانے ایندو بلب بھی لاؤن دیو ٹوپا بھی لین دیو تھوڑیوں تھوڑیوں مرچوں تالی نہ مارو یا جبرائیل ہائے خود علم الہدایت ہدایت دا جھنڈا پکڑ لے یا میکائیل خود علم القبول قبولیت دا جھنڈا پکڑ لے یا اجرائیل لا تک بے دل لروا اج دی راتی کسے دی جان قبض نہیں کرنی اج دی رات ملاقات دی رات خلوت مولا نا خلوت خاص میں پھر حضوری ہوئی قرب ہی قرب تھا دور دوری ہوئی دل کی حسرت جو تھی سب وہ پوری ہوئی دیکھنے کا مزہ آج کی رات ہے جبرین دعا آسمان تے لکھ دے مولا کیا لکھا فرمایا لقد من اللہ علی المؤمنین سبحان اللہ جی بولو سبحان اللہ
جس دی آمد دے واسطے جناب سارا جہان سجایا گیا، 14 طبق سجائے گئے، صدر ضیاء الحق آ جاوے، بازار سج جانے نے، گلیاں سج جانیاں نے، ویلے سج جاندے نے، او جیو جا مہمان وہ جا انتظام، میں کیا مولا چلو 14 طبق کیوں بس جانا ہے، اس نے آخیا جیو جا مہمان وہ جا انتظام، تیسرے آسمان تے لکھیا گیا لقد من اللہ علی المومنین، اے ملا کہندے نے بریلیاں مولیاں نے قرآن پڑھنا نہیں آندا، آؤ تے سی ساڈے مقابلے تے پڑھو، لقد من اللہ علی المومنین، سبحان اللہ، جس ویل میں حضور آیت پڑھنا نا میرے رونگٹا رونگٹا شکر پہ چلا جانا، اللہ کا نیمان والے تے احسان کیتا ہے تانوں یار دے چھوڑیا، یہ علماء بیٹھے ہیں، انجیل موجود ہے، عیسیٰ علیہ السلام فرماتے ہیں میرے بعد دنیا کا سردار آتا ہے اور وہ احسان والا نبی ہوگا کہ میں اس قابل بھی نہیں کہ اس کی جوتی کے تسمے کھول سکوں، نبی دعا منگ دے گئے یا مولا اپنے محبوب دا امتی بناویں تے اے بے ایمان ہو کے تے امتی ہو کے خبر نہیں کی بنوں نے، لقد من اللہ علی المومنین، مولانا ایمان والیاں تے احسان ہے جن دے ولے کوئی جاوے اوہ خوشیاں مناندا ہے، ایمان والے خوشیاں منا دینے کیونکہ نبی آیا ہے، اور حضرت جی اس شیر تے قسم خدا دی پورا پاکستان مجد کردا رہیا جی، یہ کہاں نصیب میرے کہ تُو آپ چل کے آتا، پچھلے ہو تُس بھی آکو سبحان اللہ، اللہ خوش ہوئے گا وہ آکے گا ممی کہنا تُسی بھی کہہ دیو، یہ کہاں نصیب میرے کہ تم آپ چل کے آتا، کوئی جذبہ محبت میرے کام آ گیا ہے، میرے دل کی دھڑکنوں میں تیرا نام آ گیا ہے، لے لو سلام آقا یہ غلام آ گیا ہے، چوتھی آسمان دے لکھیا گیا لقد من، چوتھی آسمان دے لکھے یا ایھا النبی، اے غیب دیاں خبراں جانن والے آ، اِنَّا شاہدہ سونے اصا نے تینوں حاضر و ناظر بنایا ہے، تم اول و آخر ہو، داد ملنی چاہیے اور پہلی دفعہ تقریر میں پڑھ رہا، تم اول و آخر ہو، گھر گھر خوشیاں ہیں، تم حاضر و ناظر ہو، تم اول و آخر ہو، تم اول و آخر ہو، گھر گھر خوشیاں ہیں، تم حاضر و ناظر ہو، بولو گونج پہ جاوے تے داتا صاحب نو بھی پتہ لگ جاوے، اج میرے نبی علیہ السلام دے غلام بہ کے نبی دی شان خود بھی بیان کر دے پینے، تم اول و آخر، بولو تم اول، گونج پہ جاوے تم اول، تم اول و آخر ہو، گھر گھر خوشیاں ہیں، تم حاضر و ناظر ہو، یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا،
ونذيرا وداعيا الى الله. سبحان الله داعيا الى الله باذنه وسراجا منيرا. اجازت ہوئے تو میں کچھ کما مولانا ستاروں سے کہہ دو کہ کوچ کریں ستاروں سے کہہ دو کہ کوچ کریں اب میرے منور آتا ہے دنیا کے پیغمبر آ ہی چکے اب سب کا پیغمبر آتا ہے. جویں آسمان تے لکھے گا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. تم اذان سے پہلے صلاۃ السلام کیوں پڑھتے مگر رب نو روکنا. تسی نماز وچ پڑھدے ہو سانو پہلے بھی نہیں پڑھن دیندے فرش پر بھی ذکر صلی اللہ عرش پر بھی چرچا سرکار کا ہر طرف سج گئی محفل مصطفیٰ. آپ نے غور نہیں فرمایا عرش پر بھی چرچا سرکار کا فرش پر بھی ذکر صلی اللہ حضور ہر طرف سج گئی محفل مصطفیٰ ہر طرف یا نبی ہو گئی. مولانا نے کہا اشہد ان محمد رسول اللہ. اسی پیدائشی سنی قرۃ عینی بیکار صلی اللہ علیہ وسلم چم کے اکھاں تلا لیا وہ بھی کہنے لگا صلی اللہ علیہ وسلم اذان وچ اذان ختم ہوئی کہنے لگا مولانا تم اذان سے پہلے کیوں درود پڑھتے ہو. میں کہا تیرا بیڑا غرق ہو جاوے تو تب یہ پڑھتا رہے سانو پہلے بھی نہیں پڑھ دے رہا. پر انہاں پاگلاں نوں سمجھ کیویں آوے گل گائے گلشن گائے جنگلی دھتورے رہ گئے اکلاں والے چل بسے اور بے شعورے رہ گئے. ستویں آسمان دے لے کیا گیا سبحان اللہ سبحان اللہ اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. حضور میرے کو کتاب موجود ہے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کی ذات گرامی فرماندے نے قدرتی اس ویلے میری جا کھل گئی رائت دنیا بیدا میں ساری دنیا نے منور پایا مکے دیا گلیاں منور نے بازار منور نے ویڑے منور نے مکان منور نے شان ہے ظالموں کو سے قریب آ کے دیکھو مدثرم بے جمال ہی اپنے حسن کو چھپا کے سو گیا اسی واسطے تو ان کو پتا نہیں لگا. اگر عالم میں بے پر نا جمال یار ہو جائے اگر عالم میں بے پر دا جمال یار ہو جائے تو دنیا جان دینے کے لیے تیار بولو تو دنیا جان دینے کے لیے سرے محفل جامعہ رسولیہ دا
ماں جلسہ آئے تے دعا پیا منگنا غریب جیا بندہ سرے محفل کرم اتنا میری سرکار ہو جائے نگاہیں منتظر رہے جائیں اور دیدار ہو جائے اگر یا نہ تیرا اس بزم میں ایک بار ہو جائے تمہارا کیا بگڑتا ہے ہمیں دیدار ہو جائے ایتھے قریشیاں دا محل آئی اوتے ایک محبوب اللہ آئی او مدثرن اپنے حسن کو چھپا کے سو گیا او پیا کہنا مدثرن بے جمال ہی شیخ سادی پیچھو آیا تے پیا کہنا ہے بلغ العلا بے کمال اب جس کے دل میں آئے اب جس کے دل میں آئے وہی پائے روشنی ہم نے تو دل جلا کے سر بام رکھ دیا مدثرم بے جمال ہی وہ کہنا بلغ العلا جبریل آنا محل لے گیا میکائیل آنا محل لے گیا اسرافیل آنا محل لے گیا اسرائیل آنا محل لے گیا براق آنا محل لے گیا رف رف کہنا محل لے گیا شہزادی فرمانے نے کوئی بھی نہیں لے گیا بلغ العلا بے کمال اوے اپنے کمال لال جڑ گیا ہے تاریخ کرے ہیں وہاں ہوا کا کرا ہے آگ کا کرا ہے وہ نکل کیسے گیا اندھیرے میں کیسے دیکھا واہ سادی اگر تو میرے قریب ہونا تو میں تیرے پیر چم چم کے دھو دیا کی وجہ حال بھی گزرے بلغ العلا بکمال ہی اندھیرے کیسے اٹھے خود فرماتے کشفت دو جہد جمال ہی وہ جو مدثرم بے جمال تھا نا اپنے حسن کو چھپا کے سو گیا جب اس کا حسن کھلا تو خود بخود اندھیرے دور ہو گئے بلغ العلا بکمال ہی کشفت دو جہد جمال حسن جمع جن یہ سونی عادت آن تے پھر سانو کی کرنا چاہی دے سلو علیہ سلو علیہ وآلہی جبریل جی یار سون گئی جی مولا ہن میں پہنچتا گیا میں نے دس راہ کے لے جاواں یار تیرے کول جانا میں نے راہ دس اے او رب بچ کے پہ جانا بے ایمانا تو بھوکنا ہے میرے ور گئی کیا بات جبریل جی اے جبل نور ولو جائی کدوں جبل نور بولو نا کی میں آکھیا ہے جبل نور جبل نور ایتھے حجاج کرام ہون گے لاہور بڑے بڑے وچ بیٹھے ہون گے اینا تو پوچھو اوتھے جبل نور ہے کیوں حضر جی ہے او تواڈے وچ کوئی نہیں اجی بیٹھا جبل نور ہے میرے نال گیا ایک مولوی تو میں کہ مولوی ہے پہاڑ دا نام کی ہے آندا ہے جبل نور ہے اے پہاڑ دا نام جبل نور ہے جبل دا معنی پہاڑ تے نور میں کہ ایمان نال آنا بھی ہے جبل نور ہے آندا ایمان نال کہنا جبل میں کہ ایتھے تے نور دے پہاڑ من نہیں جانا لاہور وچ جا کے تو اتنا بھی نہیں مننا کیا بات کیا بات بہت بہت
فرمایا کہ مولا یہ جبل نور ہے دوے پہاڑ والے اشارہ کیتا میں کہ ایک پہاڑ دا نا انہوں نے آکھیا جبل رحمت اے جبل رحمت اے قسم خدا دی مکے پاک تو باہر نکلو چند قبراں دیاں نے میں پوچھیا انہاں قبراں دا نام کی اے لوکاں نے آکھیا جنت المعلا یا مولا اینو جبل نور کون بنا گیا اینو جبل رحمت کون بنا گیا اینا قبرانو جنت المحلا کون بنا گیا اللہ نے میری قسمانو چکیا میں گمبد خضرہ تے گیا یہ گمبد خضرہ دے وچ لکھیا آیا ممبر تے ما بین ممبری و روضتی روضت من ریاض الجنہ میرے ممبر اور روضے کے درمیان جتنی جگہ ہے وہ جنت کی ہے ریاض الجنہ ہے سبحان اللہ مولانا مدینہ کیوں سونا ہے ایک واری او گجرات دا شاعر ہویا کی ہوندے نا سی دائم بالکل کالا جیا تے کلوجا جیا میں واس کیتا کرما والے تے بیٹھا سی بڑی دادی تھی اس تے مینوں آکھن لگا حضرت جی تقریر ختم ہو گئی تیری میں ایک ناس پڑھنی ہے تے تو میری ناس سن کے جائیں اوندے اس دن دا مینوں وہ مصرع یاد ہے کہندا علی کی ولی کی محبت علی کی محبت علی کی محبت خدا کی محبت خدا کی محبت محمد کی محبت اور خدا کی محبت مدینے میں ہے کیا بات سبحان اللہ میں آپ کا مولا انہوں نے عادل جنہ کون بنا گیا دو مربع باہر نکلے آئے تو میں ایک بہت ساری دیوار دیکھی میں کہیں دے اندر کیوں نہ کہا جنت البقی کہ جنت دا باغ ہے حضر جی میں حیران ہو کے کھڑا ہو گیا میں کہا مولا او جبل نور ہے اے جبل رحمت ہے اے جنت المولا ہے اے جنت ریاض الجنہ ہے اے جنت البقی ہے انہوں نے کون جنتا مڑا نہ پھردا ہے او نے کیا تینوں پتہ نہیں یار دی ٹھوکر اس پہاڑ نو لگی تے سارا ہی جبل نور اے پہاڑ دے اتوں لنگیا تے جبل رحمت بن گیا اینا قبرہ تے فاتحہ پڑھیا جو تے جنت المولا جتوں لنگدا گیا آئی رنگ لیندا گیا اے محبوب کل سونا ختم رسول اے محبوب کل اے محبوب کل سونا ختم رسول جتوں لنگدا گیا رنگ لیندا گیا عبداللہ دا چن دکھیاں دا سجن کیویں توحید نو ارتیندا گیا لا الہ دی چھری جس دل تے پھری پتھران دے خدا بھن ویندا گیا پتھران دے خدا بھن ویندا گیا پتھران دے خدا بھن ویندا فرمایا اس کمرے دے وچ میرا یاری مدثرم بے جمال ہی جبریل اس مکان تے پہنچ گیا جبریل مولا کی حکم دیکھ سارا جان سو گیا سو گیا مولا جہاں تا سارا سو گیا ایک بی بی جاگ دی پئی امی ہانی دے ہاتھ میں تلوار ہے تیرے نبی دا پیرا پی دین دی فرمایا جبریل پران دے پرانو ہلا رحمت دی ہوا لگے تے بی بی بھی سو جا رہے اس نے پرانو ہلایا امی ہانی سو گئی یہ انتظام ہو رہے ہیں جبریل مولا کی حکم کیوں کرنے مولا کنڈے نو علاوہ ایک کنڈے نو علاوہ فرمایا جبریل محبوبی دیکھ لا محبوبی مولا مڑ کی کرم فرمایا چھت تے چڑھ جا تے جتھے یار دیاں چشمان رحمت نے نا اکھانے نا او تو چھٹ پٹ حدیث میں چاہنا فورے جا سقف ہو بائی تھی میرے مکان دی چھت پٹی گئی حضور لیٹے ہوئے نے لمیاں لتاں کی تھیں میں آکے مولا لتاں ملو نہیں پٹایا اکھا ملو پٹایا
فرمایا مولوی تیرے پتہ نہیں چھت ادھر ہوے ادھر میں ہوا ادھر وہ ہوے او مینوں ویکھے میں اونوں ویکھ اصل نماز ہے یہی روح نماز ہے یہ تیری نظر میں میں رہوں تیری نظر میں میں رہوں میری نظر میں تو رہے کیا بات حضرت جی انہاں وچوں ہوندا اے انہاں وچوں آوازاں پہ مارے آ باہر نکلو باہر نکلو باہر نکلو میں آ گیا ہائے ایڈا سارا سوراخ کیتا مولا کی کرا فرمایا ان دے وچوں لنگ مولا ان دے وچوں لنگا میرا ایک پار مشرق تو لے کے مغرب تائیں او سنیو او سنو اس رات نوں جس ویلے جلوے مولانا بے نقاب ہوئے اڑنے کی رہی طاقت نہ جبریل کے پر میں اڑنے کی رہی طاقت نہ جبریل کے پر میں ایسا بھی مقام آیا تیری راہ گزر میں کیا بات سبحان اللہ ایک جگہ میں باز کرن گیا کہ میں نے ایڈا رکایا دور حاجر ناجر نے کہ نہیں میں کہا جبریل لا پر مشرق دو لے کے مگر تیو بے ایمانا جبریل لا پر حاجر ناجر علماء بیٹھے نہیں نا تو پچھو جبریل نے ایک پر ایڈا نہیں 600 پر ایڈے ڈے سوچو عقل والے ہو علم والے ہو فہم والے ہو ادراک والے ہو سمجھ والے ہو او جن دے 600 پر ایڈے ہون گے اوندا نوری وجود کیڈا ہوے گا تے جن دے خادم ایڈے دے نے اوناں دا آقا کملی والا کیڈا ہوے گا سبحان اللہ واہ تو مولا کی ایندے وچ لنگ مولا میں لطیفاں لنگ تے میں سوئی دے سوراخ وچ جانا مگر وجہ کی یہ فرمایا یار کول چلے ہیں ہستی نو مٹا کے جا سبحان اللہ او وڈا ہو کے چھوٹا بڑی جاندا ہے یہ چھوٹا ہو کے وڈا بڑی جاندا ہے سن فقیران دی بھی کوئی بلے شاہ کہنا کون ہو ماں میں کون نہیں اڑیو اپنے آپ نے مٹا رہے ہیں میں کچھ نہیں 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 اے انا نبی میرے ورگا کھاندا ہے پیندا ہے اٹھدا ہے بیٹھدا ہے میں کہوں پاگل اگر وہ کھاتا نہ تو ہمیں کھانے کا طریقہ کیسے آتا اگر وہ پیتا نہ تو ہمیں پینے کا طریقہ کیسے آتا اگر وہ شادی نہ کرتا تو ہمیں بیوی رکھنے کا طریقہ کیسے آتا انہوں نے کہا میں نے دیکھا ہے مکے میں چلتا تھا اور کعبے میں چلتا تھا مدینے میں میں نے کہا ہاں ہاں دیکھو پر دونوں آنکھوں سے دیکھو اگر مکے میں چلتا ہوا دیکھ رہا ہے تو عرض سے آگے بھی جاتا ہوا دیکھنا صاحب دادا تیرے خدمت میں پیش کرنا وہ کہنا ہر آنے جانے والا تجھے دیکھتا رہا کی ہر آنے جانے والا تجھے دیکھتا رہا ہر زمانے والا تجھے دیکھتا رہا جلوہ دکھانے والا تجھے دیکھتا رہا تیرے بنانے والا تجھے دیکھتا رہا کیا بات حق حق کیا بات سبحان اللہ اندر لنگ گیا مولا کی کرا مولا کیویں یار تیرے نو جگاواں فرمایا جبریل قبل قدمائیے ہائے ہائے جبریل قبل قدمائیے اے جبریلا میرے یار دے پیراں نو چوم لے چمی جانا ہے میں کیا جبریل کیوں چمی جانا ہے اس نے کہا تیرے قدموں میں آنا میرا کام تھا
ذوق نہیں آیا بولو اج تیرے قدموں میں آنا میرا کام تھا میری بگڑی بنانا تیرا کام تیرے قدموں میں آنا بولو تیرے قدموں میں آنا میرا کام تھا میری بگڑی بنانا تیرا کام ہے تو نے قطرے کو دیکھا گہر کر دیا تو نے ذرے کو دیکھا تو زر کر دیا تو نے حبشی کو رش کے کمر کر دیا سورج الٹا پھرانا تیرا کام ہے قبل قدم آئی ہے جبریل میرے یار دے پیرانو چم لے حضور غور نال جواب دینا اے او فرشتہ ہے جڑا 124,000 پیغمبر دا ساتھی ہے جڑا قرآن دا حافظ ہے جڑا زبور دا حافظ ہے جڑا تورات دا حافظ ہے جڑا انجیل دا حافظ ہے جڑا بیت المامور دا امام ہے جڑا ساری کائنات دے فرشتیاں دا سردار ہے تیرے نبی دے پیراں نوں چمی جاندا ہے میں کہ جبریل پیراں نوں کیوں چمنا ہے اکھے میں سنیاں نوں سبق پیا دسنا جے کر کوئی انگوٹھے چمن تو منع کرے اس بے ایمان دے منہ تے تھپڑ ماریا جے اوئے میں اور جبریل ہو کے یار دے قدماں نوں پیا چمنا واں او قدم چمی جاندا ہے تو انگوٹھے ہی نہیں چمن دیندا مولانا اسی گئے مکہ شریف او شیطاناں نو کنکریاں مارنیاں سن چار پنج بندے سن تے رستے وچ زور دی اذان آ گئی جس مؤذن نے آکھیا اشہد ان محمد رسول اللہ اسی ہوئے پیدائشی سنی چم کے انگوٹھی اکھن صلی اللہ قرۃ عینی بے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او مولوی سی میرے نال مولانا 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 میں کہا پاؤ بہتا رولا نا تم نے یہ کیا کیا ہے میں نے کہا میرے محبوب کا نام آیا میں نے انگوٹھے چومے ہیں اور کیا ہے انگوٹھے کیسے نہ چومے ہیں مجھے کہنے لگا انگوٹھے کیوں میں نے کہا صدیق اکبر نے چومے ہیں کہنے کسی اور نے بھی میں نے کہا آدم علیہ السلام نے بھی انگوٹھے چومے ہیں اور جڑا تیرا پیو سی ہاں جی ایسا سارے نہ پر بہت لگ رہا بے ایمان گندی اولاد چوڑے ہو میں نے کہا بابا تو کیوں پہ چمنا کہ اپنی اولاد نو پیا دسنا بھی چمیا کرے آج وہ عالم سی نا آکھن لگا مولانا آدم علیہ السلام کو تو انگوٹھوں میں نور نظر آیا تھا نور نبی علیہ السلام کا تمہیں نور نظر آتا ہے بڑی گل مزے دی کی اگاؤں میں نے تھوڑا جا اتنی آئی تو او پہلا شیطان آ گیا جنہوں کنکریاں ماری او کنکریاں مارن لگیا میں اندھا ہاتھ پکڑے میں کہا مولانا میں تو تینوں کنکریاں نہیں مارن دیا اندھا کیوں میں کہا ایتھے ابراہیم نو شیطان نظر آیا سی تینوں شیطان نظر آن دا پی تینوں نہیں سمجھے اکہ ابراہیم نے شیطان نظر آندا آیا سی تے شیطان نظر بھی آندا اکھن لگا مولانا شیطان تے نظر نہیں آیا مگر ابراہیم دی سنت ادا پہ کرنے ہاں مگر نور تے نظر نہیں آیا پر بابے دی سنت ادا کر رہا ہاں اعلیٰ حضرت بریلی فرماتے ہیں فرس والے تیری شوکت کا الو کیا جانے قصر وائے عرش پہ اڑتا ہے فریرا قصر وائے عرش پہ اڑتا ہے فریرا تیرا اکلوتی تو خدا سے نہ لڑائی لیتے یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا
ورفعنا لك ذکرک کا ہے سایہ تجھ پر بول بالا ہے تیرا کیا بات سبحان اللہ بول بالا ہے تیرا ذکر ہے اونچا تیرا میں تو مالک ہی کہوں گا کہ او مالک کے حبیب کیونکہ محبوب محب میں نہیں میرا تیرا سبحان اللہ حضور جبریل میرے نبی دے پیراں نوں چومی جاندا کو سبحان اللہ میں نے کہا جبریل پیراں نوں کیوں چومنا ہے اس نے آکھیا نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا سبحان اللہ ایک ہندو اے کہندا ہے تیرا معراج کے تو نورِ قدم تک پہنچا اور میرا معراج کہ میں تیرے قدم تک قبل قدم آئیے سبحان اللہ حضور جبریل گھوڑی تے چڑھے آیا ہے اور قرآن پہ کہنا جتے گھوڑی دے قدم لگ دینے ہو مردہ زمین زندہ ہو گئی جبریل میرے نبی دے قدماں وچ پیا ہے سبحان اللہ جبریل ہی نہیں سارے نبی بھی میرے نبی دے قدماں دے وچ پئے ہوئے نے حضرت جی معراج تا حضور نو کرانا ساسو تے 1 لاکھ تے 24000 پیغمبر بیت المقدس وچ کیوں اکٹھا کیتا ہے میں کہ مولا معراج تے تو یار نو لے چلے تے 1 لاکھ تے 24000 پیغمبر نو تو میں بیت المقدس وچ کیوں اکٹھا کیتا اس نے آکھیا موسیٰ نال گل کیتی سی اس آکھیا دیدار دے جس ویلے اون دا ویکھو نا مال تے پھر نبی چپ ہوئے دلوں اے وی آندے سن جلوہ وکھا دلوں سارے نبی آندے سن جلوہ وکھا میں کہا پھر اج اکٹھا کیوں کیتے اس نے آکھیا اکٹھا اس واسطے کیتا ہے بھائی نبیو تسی تاں مینوں نہیں ویکھ سکدے او چلو اونوں ہی ویکھ لو جڑا مینوں ویکھن چلے آیا اے محبوب دا میرا اے محبوب دا میرا اے محبوب دا میرا اے محفل سجائی رکھنا حضور علماء بیٹھے ہو توجہ کرو میرے نبی نا کنڈا تے اندروں لگ گیا جس ویلے پیر چومن لگا نا جبریل جدو نے فرما منن کا پیر چمن والا کون ہے او پیر چمن والا کون ہے علماء بیٹھے نے اقتضا کلام دا چاہندا سی آکھیا انا جبرائیل میرے تو پوچھے کوئی منن تا مولوی صاحب منن تا تو کون ہے میں آکھاں گا انا بشیر احمد مولانا نے پوچھو تسی کون ہو آکھن گے انا محمد علی صاحب دادے تو پوچھو تو کون ہے آکھے گا انا طاہر مبین دوسرے تیسرے تو پوچھو اپنے اپنے نالاں دے نال انا پہلے آکھے گا میں آکھے گا ذرا غور کر میں بڑا دور نکلن والا ہائے ہائے حضور نے فرمایا من لنتا جبریل نے انا نہیں آکھیا میں نہیں آکھیا تیرا با کیا جبرائیل میں آکھیا جبرائیل انا کیوں نہیں آکھیا میں کیوں نہیں آکھیا اس نے آکھیا ایتھے میں آکھے میں مرنا ہائے ہائے ہر فقیر والا مسئلہ ہی کچھ ہو والا اور ظالمہ ہو کے تو جبریل میں نہیں آکھ سکتا تو کی بلا ہے رون دا مقام ہے کسر خدا جبریل جی کیویں آیا ہے کیویں آیا ہے حضور رب نے فرمایا میں انتظار پیا کرنا اکو سبحان اللہ سبحان اللہ کیا تیرے نبی نہیں اچھا واہ کہ جا کے میں انتظار کرنا کیا بات حضرت جی توجہ کرو علماء بیٹھے ہو میں اے نہیں آندا کہ مینوں آوندیاں نے میں تے تہاڈے کول سن کے جبریل جس ویلے حضور نو لے گئے نا پہلے آسمان تے اگوں دروازہ بند آ
جبریل نے دروازہ کھڑکایا, اندرلے نے پوچھا من انتا تو کون ہے؟ اس آخیا جبریل. اس نے پوچھا مما آقا تیرے نال کون ہے؟ اس آخیا میرے نال کملی والا ہے. یہ کیوں بچھایا دروازہ کیوں بند کی تس؟ پر مایا جی جبریل کلا آ گئی نہ تو انہوں لنگن نہیں دینا, انہوں نے آخر تیرے دروازے بند نہیں آ رہے. ਟਬਰਾਉਣ ਕਾਨ ਲਾਈਆਂ ਅਜੀਆਂ ਮੀਨਾ ਦੇ ਵੇਲੇ ਰੱਬ ਰੌਣ ਕਾਨ ਲਾਈਆਂ ਰੱਬ ਰੌਣ ਕਾਨ ਲਾਈਆਂ ਅਜੀਆਂ ਮੀਨਾ ਦੇ ਵੇਲੇ ਜੰਨਤੀ ਹੂੰ ਰਾਇਆਂ ਗਾਵਨ ਨਬੀ ਦੇ ਸੇਰੇ ਅੱਜ ਰੱਬ ਰੌਣ ਕਾਨ ਲਾਈਆਂ ਅੱਜ ਉਮਤੀਆਂ ਦੇ ਵੇਲੇ ਬੋਲੋ ਰੱਬ ਰੌਣ ਕਾਨ ਲਾਈਆਂ ਅੱਜ ਉਮਤੀਆਂ ਦੇ ਵੇਲੇ ਜੰਨਤੀ ਹੂੰ ਰਾਇਆਂ ਗਾਵਨ ਨਬੀ ਦੇ ਸੇਰੇ ਹੈ ਜ਼ਾਤ ਉਹਦੀ ਆਲੀ ਮੁੰਡੇ ਤੇ ਕਮਲੀ ਕਾਲ ਹੈ ਦਾਤੀ ਉਹ ਦਿਆਲੀ ਮੁੰਡੇ ਤੇ ਕਮਲੀ ਕਾ ਅਧੂਰ ਕਿਆ ਮਜ਼ਾ ਕਰੇਗਾ ਮਾਂ ਜਾਗਦਾ ਹੈ ਸੁਰਮਾ ਯੂਹਾ ਲਬਾਂ ਤੇ ਲਾਲੀ ਹੈ ਦਾਤੀ ਉਹ ਦਿਆਲੀ ਮੁੰਡੇ ਤੇ ਕਮਲੀ ਕਾਲੀ ਮਾਂ ਜਾਗਦਾ ਹੈ ਸੁਰਮਾ ਯੂਹਾ ਲਬਾਂ ਤੇ ਲਾਲੀ ਉਹ ਵੱਲ ਫਜਰ ਦੀ ਜਬੀ ਨੇ ਵੱਲ ਫਜਰ ਦੀ ਜਬੀ ਨੇ ਕੀਤੇ ਨੇ ਆ ਸਵੇਰੇ ਬੋਲੋ ਰੱਬ ਓ ਰੱਬ ਰੌਣ ਕਾਨ ਲਾਈਆਂ ਅੱਜ ਉਮਤੀਆਂ ਦੇਵੇ ਅੱਜ ਉਮਤੀਆਂ ਦੇ ਵੇਲੇ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਜਿਹੜਾ ਪਾਣੀ ਬਚਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਉਹ ਗੁਸਲ ਦਾ ਗਿਰਿਆ ਫਰਮਾਇਆ ਜਿਬਰਾਈਲ ਖੁਦ ਮਾਲ ਵੁਜ਼ੂ ਹੈ ਇਦਫਾ ਇਲਾ ਮੇਕਾਈ ਐ ਜਿਬਰੀਲ ਇਹ ਵੁਜ਼ੂ ਦਾ ਪਾਣੀ ਜਿਹੜਾ ਬਚਿਆ ਹੈ ਇਹ ਮੇਕਾਈ ਨੂੰ ਦੇ ਦੇ ਯਾ ਮੇਕਾਈਲ ਖੁਦ ਮਾਲ ਵੁਜ਼ੂ ਹੈ ਇਦਫਾ ਇਲਾ ਹੂਰ ਅਲ-ਈਨ ਐ ਮੇਕਾਈ ਇਹ ਜਿਹੜਾ ਵੁਜ਼ੂ ਦਾ ਯਾਰ ਦਾ ਪਾਣੀ ਬਚਿਆ ਹੈ ਹੂਰਾਂ ਨੂੰ ਦੇ ਦੇ ਮੌਲਾ ਹੂਰਾਂ